السلام علیکم، منی نام جنت ایں، من اوست ویلفیئر آرگنائزیشن ءِ نائب صدر آں۔ منی کرا ہنی نشتہ چورے نندوک سلیم۔ سلیم ءِ دو گونڈواں، دوئینانی دل سوراخ ایں۔ و اے 4 ماہ پیسر مئے کرا اتکگ اتاں، اوستا ما دز گپتاں اور ایشانی گونڈوانی ٹیسٹ و باقی علاج و دوا و درمان ما کتگاں۔ ایشی ءِ ڈاکٹر گوشگا ایں کہ جون ءِ ماہ ءَ پدا ایشی ءِ آپریشن بی۔ ہنی منی کرا نشتہ سلیم۔ سلیم، تئی گونڈواں چون ایں؟ کدی اے بیمار بیتگاں؟ پیدا بوتگاں، چوش ہمدا پیدائشی بوتگاں، ایشی بھی دل سوراخ، وال سوراخ، او آ گونڈو علیم، آئی بھی وال سوراخ، دل سوراخ۔ اے دوئیں انچوش ہمدا ما اشانی چوڑا کنگا ایں۔ ما و غریب ایں، مئے کرا ہچ نہیں۔ شمئے کاروبار چی ایں؟ کاروبار مئے دریا ایں۔ دریا ما رئیں، مارا سے چیزی کہ رسی، نہ رئیں، مارا ہچ نہ رسی۔ اچھا، شما ادا اتکگے، شمارا پدا کیا دست گپتا و چطور شمئے علاج بیگا ایں؟ تو گپتا باجی، تئی کرا ما بوتگیں، تو مارا دست گپتا و تو مارا گوان کرتا و ٹائینتا، و دوائیاں کاراں دوستاں تو مارا زور ما اوست ءِ نیمگا چہ شمارا زیرانے، شمئے ہرچ مددی چیزی بیگا ایں، ایشاں اوست کنگا ایں۔ و انشاءاللہ دیما ہوں شمئے مددا کاں، شمارا ایوکا یلہ نہ کاں، چیا کہ اوست ءِ کار ہمشے کہ آ وتی نادسترسیں مردمان و ہرچ مردمے کہ آئیا کمک ءِ ضرورت ایں، ما آہاں کمک کنیں۔ انشاءاللہ ما شمارا ایوکا یلہ نہ دیں، دیما کہ ہرچی مئے دستا بی، ما گوں شما ہور ایں، گوں شما ہمراہداری کنیں و انشاءاللہ تئی چکانی علاج داں کہ سرجم نہ بی، اوست شمارا یلہ نہ داں۔ اوست ءِ بارے ءَ تو چے گوشگ لوٹ ئے؟ ما اوست ءِ منتوار ایں، ما اوست ءَ دم اوست ءَ منیں۔ اوست ءِ منوکیں ما کہ اوست ءَ مارا کمک کتا باز۔ السلام علیکم۔ ما ہستیں چورہ نندوکیں مردمیں، چورہ نشتگیں، منی نام محمد سلیم ایں۔ او منی دو گونڈواں، شن دل سوراگ ایں، وال سوراگ ایں۔ ما ہستیں 4 ماہ ساری ما ادا اتکگ بوتگیں، بزاں شما مئے مدد کتا جنت باجی ءَ۔ او اوست ءِ چیوا چہ ما اتکگیں، بزاں مئے مدد کتا۔ او ما شن منتواریں کہ انوں پدا مارا ہستیں چے بوتا، ما پدا ما جون ءِ 4 تاریخ ءَ پدا مارا آئیگی۔ او ما شن منتواریں کہ مئے مدد ءَ کنگا ایں۔